سلام أبسفر عليه خرنعت عالم كنكم مدى ماري شوت كاتتر لكم كفرات عزبتنا كمية خونو ناي 10 عمت أنيفرسارينا زلنا مدبات مبارين دقت ألايو ناي لوم مع أنتي ممهر يوردا حدقو أخت كون قدمتي ممهر يوردا حدقو لومي أب كالغاري تقمت أب كندا عد 4 قلع خوينا أبزق زيزي 3 تكالات يا تكايد تم حدر تونن مالتيو كابو زحلف خاني ابتي حبرتسبنا بفلاي مناي كالغاري كوميونيتي خاني بتعم نطفت ادعا اب مترجم حدش تسدتني حتى محجاز وانت نطفيا كمي غير اترخبولو زغزي حجب حنسا خوينا خن حبيرنا خن حتى انا نايلوم ما انتي عدمتي مخانا بتعم يدس بلني ناي 10 عمت انيفرساري ناي ميرشو كاب ناي تيك توك كورنعينا نكايده دلنا مخناتو بوزح حزبنا اب تيك توك الو بوزحان ممهران كا اب تيك توك كم زلو نتوم زي تفلطو بشم تيك توك طراي تهادمو كنريكم ينا مالتيو ببحدا نابز ندعدمنا نايلوم ما انتي ناي 10 انيفرساري ناي ميرشو عدمتي مخانا يورد بتعم دس بلني كم زبلكم قدي بيرثداي يقليلسي الحزب انتاي دلي طراي ديكم كو حسيبه زمصوم زلو زم عدمات أنا خميري نقول حدا معلت مشال السلتشو إذا كخت كلها زبرت عخا زبارات عخا كتر يوم كلها خاب عرات كتسيقة واو نو كتسألني إلهم حيلي أبوش تخاز فطر الكسوات قالوا نعيكم أوزخون سوات إندام تأخي معهم زمتقالكم زلخو سلازي مسيور دالي لخن قبرينا توم زي تفلطوا مبزحتكم اب تيك توك تفلطوا اخم اب كندا ون في الاتقا وسب اوروبا ان امريكان استخبلنا الليله يوردي ويلكم انكو على حنت اخي بطعمي دسيلن لو كم زب كومنتر يزلخ خا بقى كمل كعصبا خا صبا سنه سرعتا زخلص كبير خبك يعني يورد امس بلندلو لو مشت نايلو ما انت قدمتي مخانكي تفلت اخي خمي حاجس كم سمعني بطعمي زفتوك اذا خبركي ويلكم مجمره اسكني اشتي بزعوا اخي ميبي حد سب نزريكي مو على لينا كنقصدين علالنا ثانك يو ثانك يو ميري اخبرك سلا زعدمكني بطعم خمس كنا كيفتو كلهم حواتيك عبزاناي تيك توك مبزحت خموكوا ناي تيك توك فاميلي إنا نفعلت إنا قنديت فلتو نسوات ونقتلو تخسلة تخلو يوردانوس يبهال أب كندا إذا أمد أب سمرات وليد عبي أب سودان شدش عمت عميد أب سودان قول 10 عمت كله هيوتي and then أب سودان تمر إيسا استوعلت وليد خان كندا متي مالتيو أب كندا خا أحد قول عد حلم ولادة إذا نحكون كالتي فتفاتيحيت هيوت تبوص لزينا برا so I have been single mom the last 10 years exactly 10 عمت بيني كويني أولد كأبت أنيحي نزز نقرأكم دلخو just حاجة زي بالليل مالت family member بالليل قد أمو خينو سدرك قدمي مويتهم إكسيونا قد أمو خينو unfortunately أي حق زنني بفقادو مالتي zero out of the picture basically حجي 4 قلعتها بسدت بينها ختعبي مخات be able to achieve تمرت تخت كله نجار سخلو إلكاس تبجيس كخد كيد كلها تينا إجزابير تجا حجانا هو اللي جزيس محستي فتوتي أبقى كبابي دلو بقربار فلتون سوات how do you ما like كم يجير كي خدخلي ويكابي سنة 4 ساعة استفلي ساعة هالك نعخ قلبلوني no سنة إجزابير تجايو مش هالوك خون دخل كبام لخ مو تجاكون خلنا توحي في الناين بين خيكونن جن اتستوهبك تجاس لا تتكمل لي خنبري إجزابير سد عدالين بين خدهبك تجاها لي كونن جن السخجن بأقبابه تتكمل سلازل لخي لوم يرمون يوم بزح زي مالتي حجك قال لي لا يكونن سو نزخلو زنقراكم زلخو basically أبسدت كوين كاسي كل نجار كبتح كم زكال ولا تمجدين واحد تقعزوين واحد بري كتقبرو تخيلي خا ناي قدن كا اقراج كدلل لك مالت هيكونن ويكا تدل خاي نجر حج خونا لو الكاستابر نخد كون لك مالت هيكونن جن زنوح ينوح زوسد غزي يوسد جن تزحسب كاي تدليو نجر حلمتات كاي خون دليتات كا تزوج خاي وطن بلان كله سيك تخونسي يخيليو سكايز دليمت الى زعمن انمو أنا حجي نخمو أبنت رول موديل كخون وان اتحاد خابت دليتي مالتي مجمرة أنا نفسي دحر إنه دك أي كاو حليف خان حبرت السبيك رول موديل كخون زد اللي سبيمو يكالي شالون عيري يسبسي زخونت بفلي عاد خوينا قل عد تعب سبيتسي
حميقة خمس مشالو تدو إساب جزا تريفاس بقى أوروماي كتب الجلا أيدليني والسخمز بالكمير مع السخمان زجبرته أنا خد عديت أنا خا والسخمان جليلوس سبسي كتابة بعك بارات عف لايد مثلا عديتها كم ودليت نسمني زلنا مالتي I think بزي أنا إشتي من لايك جمر تأكل تخون زاناتي بقربتي but after تمرتي يخون صراحة كعب بناتو خعب دحان درجة أوروبتي بتي حلو خو خبل خل so far جناتو قعزو خانا ويحي بحجون مالتي Yeah, thank you your dear معري. Thank you so much. اسك عيتا ميت ندات قبابلنا إنا خنقبرات مسل زلا. أنا by the way مالتي خمزي نحرنا أمنت بين خاطري تسرح بين خاطري قلعة عبقال تخونك بين خايد مسلك يوريت فلتي خمش دحاري خابز السوشيال ميديا خامورسب بزعبقو كزارب ويك كمهرا خوات أخلوات رأمو كندي بتعمي ورازوت أنا بتعمي بقى كم أخذ كون نتبهج مشالو سب نفعت عديتات موخا أنا أخا كم زعدم كتحبرنا أنا حك سينجل مام كون كحاجة زي بالكاس درا كم زبالك من نفسهم حرب هوتي اللون كتر خلها كما يوز نجار زخابي يزمت زحيلي أخاتب لمو نعخسي أنت هيو إنسبايرز قبلك يوردين نقول تسيلكس حدا جزء يخدخ مك خلك تحمل تخلي قول عثمر تزبط حال كيلن تكالات له بيمان تقام عندنا أزرس عكيخ على مويا أني نايم ترجمون سرحي أخي حدا سدتنا تاتا محجاز ممهر كأخي نايسنا طبقة ممهر ناي بيوتي أكاديمي ممهر علىكي تمهارو ريجستر ونجيرنا له أربع جزء نقرنا أختي next registration معك كم زخانة مجمرة جنس أنتي inspires قبرك ميري حفتي I don't know to be honest كن كابت مثلا إنه هاي نزرد عنه جن يا تي تاريخ نخاله معلتي I'm not ready to say yet تأول على داي عم تزعزع قله it has to be for a purpose ما سيد أبرس عارف هوتي علامة له عبزم درخمز عن خلوسي there is a purpose to fulfill حجي مش الله إلى زعمنا نجارله برجز جن كاو حليفو جن to generally نعيد حجزني very positive and optimistic سب مخان بتعميز حجزني مش الله كل جزء بتسمع من بار مش الله جزء بيرالله صباح كم تخد كوني على ما أنت تصبق نجار مراي تحمق كم زلوا خلوا جن نتي عزيز كاس نت تصبق ده تقول لك هذا يكون استجابر الكمالات كل جزء أبو مور فوكس جبر ما معلت عدي له هني كونن مش الله داوت نفس خات ترى وين نجارات جنوا اللوي مش الله كم كل سبز حلفه زي تحلف ويكون مسمعي عدي سمعك هني كونن جن كم خند حلو جن نعود أرميسكا جن مش الله وتي خاسي getting it together ويدما كم زي خلوا إيه جبروا إيه تسفالو تطبق نجار له الكاس نتز تجبر لك أبكبابي شنيت ويدما أتي بك تقول اللي يكون زلك بمر عايز أمثله مالتي كاو حالي فوقن I think دك أي كوينو يسمعنا خا ميري حفتي أن مش الله تعدى النسي عاب حلاف النت مخانوس ديب اللي بعمقتي ترديني كاب كل عنتين دي of course عدى مخان سي it's all my childhood dreaming ناتي imagination قال عخوينس عدى وليده ما حستي بخمين فلتانت انستتري اني ودي بلاني قال بك أيو I was crazy to the point that ما كان كيتخون نصعز بحال مالتي حد بدعمنا يقول عدليت نيرني حدار غير كاتب وحدار مسريد كاتب وفاميلي معباي next generation قال زبلو كاب بقول أن ثقيل implement خوين I don't know why كاب أملا خدي ولا كابي ماتيو I have no idea قال السوتات دليت نيرن حجي أفتي هو تمسعته خوها early age أتي والطفي أتي دليتي ونسلزنا بر إجزابير كا أحفرن كا بقولت كا باريخنا مالتيو حجي مسولد كوجن أتي فول دخونا حلاف النت responsibility كن consume يروي معناته إجزابير آمين هي بنلو جي كاب حدا خاب كلتا حبسس 4 قلعت مالتي جي 4 قلعت سناتهم حلاف النسي كواصا ناتي قديتاي of course نايزي ابهيرهم جن كان ناتي كا حلاف النت امينو سي امينو بقى هيبن دلو مالتي gift يوم of course جن كات حلاف النت كواصا باغباب حجي السوتات I think it gives me day to day motivation كاو حليفها of course نحبرته سبيك خون علني مالسي تي drive كاوش تزمت مالسي I can be in help مش الله كاب هوتي حليفسي أنا أرأي بمحانسن ندك أي role model كوينة بمبال دراي كونا بتكبر كوينة
እግዚአብሔር ረዲእና እቲ by the way ድሓር ንመለሶ ንኾኒና ሜሪ ሓፍተይ being a single mom በይንኻ ኾንካ ቆልዑት ክትዕቢ ከለኻ I don't know sometimes ናብ ኣምላኽ ስለ ምልስ እንዳበልካ ተሓሳብካ ስለ ባላንስ ትገብሮ ኢኻ እምበር it has to the maximum level anxiety ደለዎ ከምዚ ኩሉ ግዜ ስምሻሎ ፓኒክ ኢኻ ትገብር ከምዚ are they going to turn out to be good ምሻሎ እቲ ስቲግማ ኣሎ ናይ ሕብረተሰብ እቲ ምሻሎ so many things ማለት እዩ ሕጂ ድሓር ግን ምልስ ትብልዋ እግዚአብሔር እኮ ኣሎ ናተይ እኮ ኣይኮነ ናቱ እኮ እዮም ገለ እንዳበልካ አንርስኻ ክትፀናንዕ ትፍትን ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ኢለ ግን in the midst of ኩሉ ዝግን በቃ ሮል ሞዴል ኮይንካሲ እስኻ ኣብነት ኮይንካስ ንደቅኻ ንሕብረተሰብካ ገለ ዝብሉ ሓላፍነታት ካብ ምስማዕ ዝመፀው ይመስለኒ many factors እዮም ሓቂ ዘረባ እዚ ኢለ ሓደ ክልተ ክብሎ ዝኽእል ኣይመስለንን ግን ያ ካብ ዝኽሉ ዝመፀ እዩ well زي كمزي مش مع عرسي أب العلي كتبربرو خلها you know تي كتشع شعوخ عمالي سمور ولا لا خاتركب سلازي جنا نيوردي أي بربرنا ينزلنا تناي سينجل مازر ناس كملو سي نعو عشش لا يخون كونجن تي حدا جزين تاعلو أبزني حبرت سفنا زريو سينجل مازر الكاس على حدا باكم أمات أنجلات الله حجي نعوخن بربروخن ملاسون ديناغن السطرا يكون الملكع بفلاي إيرترايان أنا كأبزي تيك توك ريو خلخو بزح نيجاتيفيتي قالي عندي ستيغما اتاتشمنت زبالكيو جن بعلي وردخا الله مالتي سنة كله زوره دكنا درع تسك يمكن السو ديفاين دي قبرك عندك انا استخال خندك single motherness it doesn't define you that's why حجي نافتي عند هايلايت كنقبر دلي دلخو then تي ناي single motherness كبدت نكلو خا كم أخذ قبر كأني أنت عينت حيل أنت عينت قلبت كم زد ليكا نخنا مهار مالتي سلازي عاوزك زيزي سلسلة تكالات خي تونني فاوندر خي مالتي مسراتي تخي على لي نام استكالاتكي كمي زمثل عندنا دما قربا غزيت مالي بلاي واتي خلخو استمزغبا زل خمزلو ختمهار فليط اللخو بزعبا نايتي يوردي بيوتي اكاديمي اللالينا بزعبات ناي برايدال شاور دكان كالالينا بزعبا ناي اندامشايت كالالينا بعلي غندر ازرزيريو نابا حجي Thank you Mary Afte yeah I think I know نوح كيب لنا دحان حتى رابيله سامرايز جرخ كبلوخ في التنين نتسب just مردات خبو مالتي نخلو naturally إتي by the way business نخلي يكون أنا زي منشن جرخ حلف يدلي business especially أب سدت especially خاب كندا it's not for the faint at heart بالتعمي وكبيد تسيستم أزيوم يمدخ بدو جن يكاليو مالسي كمزي كجبرو يقدلي أو كجبرو يخلي كان بحر أمين كاسي sky's the limit nothing is impossible through Christ إلى إذا عمن مالتيو أنا خامس سكر سلازخونكو جنكا وحليف أنت أخبر دلي مير حفتي business نقول سوا يكونن it's a personality it's nature مسخدمة تخلو لو مالتيو أنا حجي أب سوداني discover جريو نفسيسي for survival إلى دجمر كوسي just بعلا يوردي ناي business minded way ما business personality خنزل لنا نجارياتنا مالتيو سخان تايو قلعت حدار جيرو قلعت وليدة تي مشالو كمزي فتن كمزي بالقلعت ناي بيوتي جن كاب قل عنا تي passion نيرني أبجز أوتنا جاقر مقرايدي خختب لي نازون قلعت متواوي خامو قلنا نديو جاقر عننا والد زين عنا خطيل كندا بالك بناي ودات ناي كستاي مش ناي تحمل جميرة بلاما قالن دا قبرك عبيت مرت لاما حيزا خيدي عريلن أكلني عيني يزرب شاني حجي كم دابلكو جميرة قلنا وانت حبي أخاف صدري قلنا انت هسي إنكي سلا خبلو ندخونو سالاس عرش قال إنا نخفل نشهد خونا ناشع مودرنا حيدنا نساتيا مالتي كم زت أواوي خادي زين كم سات قال بتعمل سلا دفتو سلا زخلو خا تحبي إيجن مهناتو جزانا خو قايقون يوم أنا ويس كم دابلكو زي جمركو إني روما أبسودان مسكتكو خا بقى كتبقى خلو عزن مشت قال خيدا ميك أب قبل لما بتناش ستاندرد مالتي بقى كفتو معتي خاطبون نجار بتطبقيتين دبلان نيرنا بسودان أبشرش نازنا براسبات ما أفت مرعان يتطبق مش مريسخ أنا خاطبق كدان معري جران حبشة جرا حنا جرا جلا يودي ما تطبقيتين دبلان نيرنا حجي التناي بيوتي ويدما ناي مرعى نجار بتعمي كم زلني فليدا مالتي يخيد حزين خيد دابلوتات أبتي voluntarily
ቸርች ዝምርዓት ኣለዋ እንዳቬሎታት ነይሩ ድፈልጦም ይወስተን ባዕለ የማርፀን እቲ ስታይሊንግ ገለኻ ስለ ዘለኒ ማለት እዩ ስለ ድፈቱ ኣብ ኣከዳድና ገለኻ ኢንትረስት ስለ ዘለኒ እንዳበልኩ ሽዑ እንታይ ገይረ ናይ መሓዙት ኣይካረይኒ ነይሩ ብሱዳን ሶ ካብ ንሕና ድሓዝናሉ ከምዚ ናይ መሓዙት ተባሂሉስ ዝካረ ገለ ኣይነበረን ቬሎ ብጣዕሚ ፅቡቅ ኣለዎም ኦፍ ኮርስ ከምኡ ባህሊ የብሎም እንሳቶም ሶ ባዕለይ እንዳኣከብኩ ሓደ ክልተ እንዳበልኩ ኢትዮጵያ ከይደ ከዓ ናይ ጓሌ ሓራስ ከለኹ ናይ ጨጉሪ ገለ ተማሂረ ናይ ቢዩቲ ናይ መርዓ ገለገለ ን4 ወርሒ ማለት እዩ ሽዑ ካብኡ ከዓ ሰከንድ ሃንድ ዓቕሚ ገንዘብ ስለ ዘይነበረኒ ሰከንድ ሃንድ ናይ መሓዙት ክዳን ገዚኤ ኣብ ሱዳን መፂ ከዓ እቲ እንዳቬሎ ድወስተሉ ዓሚል ነይርኒ ኩሉ ሰብ ግዜ ስለ ሰብ ዘምፅኣሉ ኣነ ተኻሪሉ ዝነበርኩ ኦፍ ኮርስ ክዳን እዚ ካቴና ናይ ኤክሰይ ዝነበረ ወርቂ ገንዘብ ስለ ዘይብለይ ኣትሒዘ ሰከንድ ሃንድ ገዚኤ ማለት እዩ شونت سكند هان موديفاي جرى عنقطات جلب علي إن دطبقك بقولوا جلا أتبابيغه ككاري جميرة إن دابلكو شعوب بعد لا جلا زي حجي خبلكي I was only 21 جلي أنيرة and then قلت كابر رسيا وليديهم بز حرس بزي نستي بز حزيلة بز جلا دابلكي so I had all kind of colors دحر مالتيو أبغى زي أب apartment خارج تبو business كيريو بتعمل تبو كأسر حلو نيرة حجت ناي برايدال قال زبها النجار سكاب قدم نيرن مالتي كاوش تي دس يزبلني بقى أتبي غيان كم متخدينن بقى خدان مريض ألن جوجرن كل أتبابي عن جوجرن ستايل ميك اب أنت أفرن كل جيرة أبتي جزاي كعادة حد تبو جزا تأبارتمنت ناتبو صالون كابزخ نوت زبلانش كاوس سالة حرا يولن كوفي بالدخام علن of course ليتي أترخسر رح يدا حدر 4 مرات بحدا يوتسجله شعو ويكازخ أخو عندما يسوف ذات كقلعات سكي من له ويحراسي وي something شالو يبلين عرفتي أجي تنستخل له خجرين حابة تقليد طويلة نسرح دحار كوفي لا بحدا تقع خوينا بقى تسيلني خمسي لي تمسيت أدرين أتبي أيان سانك سالا قال له خلو حق السيد بالبقى أجي تي السوس لازلني أبزم سمعت هون تناي جبر قال لمسك أتسألكو بزوح أب جزاهم كام سرح قال لمسك قلعت عيفة تخون then I switch ناب تمرت قديلة مالتيو تمرتي كاب قام جميرة high school upgrade كيرا and then college كيدا خا ناي justice أتنعي مالتيو أب مونجوجن wait list قال خاص لزلو ناي ميك اب ناي واكس تي ناي ايلاش قال خا يوسد نيرة مالتيو so تناي ميك اب جن السو بتعمل فتوى نجار كوينس لزرخبكو كستعابي يوم مالتيو international license هيزا مالتيو نخم هروين أبزخون عد هيدا نخسر رحون قال it's more detailed course you تفتنايو so السوتات وسيدة so أو خاط أبو pursue جيرا مهنياتو بتعمل ميك اب سرح دفتو so I was a freelancer مهنياتو كل جزي خمس بالكوخي عدخت كون كلها دق خيام priorities هونو زوح جزي حجي قبل كلهو بقى تناتهم نجار كتوستر ما يتدليني خا حجي كل جزي بقى السوي نعيتن دبيجس جيلت ناس ويد ما دبيجس تناي مادر جيلت خمت فلتو تناديت هادخونكن بزين السعابيو كاب حدا ناي 4 يدلنا نعي on top of that I'm single mom I don't have any help so بتعمل بيزو خينا بقى لنا جار كستخون كلهو behavior قال ترى إيش بالانس ناي مقبارجن إجابير ده هذا نخستي مالتيو قلت فيه دستوعلو قلت فيه هاستايز قبل حجي أبكم وحجي تخافيت كادو كان مسرح قال فتينا يوندي جن أيدا لخوان مهنياتو 7 days بيزو تخون قال so more ندك أي priority به أبقى as a freelancer بس ترجمي سرح بزي ميك اب داخل كل يبقى زان دامت عديني سرح minimal لايز جريونيرا مالتي so تناي online store ka of course السلني online product شيء and then تحت بليوم online ka يمهري ميك اب مالتي حجة أبكم تات نداقبركم minimize كقبرو تاني مالتي ده حرق المسرح أخوه قال ينبرس مساعته وقت توم دك أي دليتاتهم دا بزحمت ينبرس ساعته قال لا هو جميل الله she's 18 early 17 early age ساقطامي 17 كلا جميلة like قلتي فخا yeah November 18 she turned 18 November مالتيو هجي على university سامساعته وقت مكينا اليوم بزح نجار حجي تيالو financial burden على كابزي بزخ ندك حق زي time فقرن كاد مخانو تدا most important خايف اللدي but then دعابة يمسكلو حجيجن like I think now it's the time كوات يخسرح ويبيزي خخون they can understand and help and then نعاتهم كات دليتاتهم كأخمال علهم ناتو سلست قلعت حج مكينا زدليلون نعي of course سلست مكينا هجزا لنا مالتا يكونن جن أبتعد ما تثبتي حما الله خسر حلو ما بزلنا يا حتى ما مكينا بتعمي زد ليكا حجزتات قال حسب كل دليتاتهم باسكت بول كتمزجبون بتعمي expensive زخلو تات كحسب كله السخاء ملي سخاء أب ديلا ما حتخون كل جزء
time is important ندك أب جزاب مهان حجتني إشتى بعد ما كوفا بلمس حتتكو I want you to be home and cook all the time like you do لني مالتي السعج نوعه it's a lot أنت يجن حاسب له استراتيجي تي له عبت دكان مساعي بزح جزء خوع له جلا كومن دا جبركوس اتمور فقر النسو حجتني إشتى سلازم خنا سي مور زدليني بس أنت خبلي لينا بتعتوخ خمل لاسميري حفتي now is the time ready كويني إيم إلى مس حسب كوفولي كل جزئين ندك إيكو فابيلا meeting جري زاربومي بزيناتهم like okay go ahead كيبلوني زخنا نجرا يجبرني فقدناتهم حتيتي كلهم كأكنسنت خبولهم so كفابيليو حجي أنا كوف قبل خليه بزا جزا كنت نخلنا بزا زلنا بق عندات ترى عمنا خنبر نخلينا but if I go out and work I'm gonna be very busy حجي أي نايت مرجو أبجزا جن ندحر أنا بيزوهين هاخد حجزوا لكم حد جزء ما قبل سريحكم كتبلوا لكم نتن اشتحاوكم تيكك تقبروا لكم حلاف النتات كلوكمي so which one you choose مالتي كم زي زلنا يخن كتسل ويسوت يخسر رحمه financially more freedom كلونا جن كا نعيجن more كا time كتسنوني أخم مالتي قال مسبلكم go ahead يلو من مالتي كلهم نخلهم جن each individual حتيتا مالتي so فأرمس هابوني أوكي اليوم حجيك أودات يوم teenagers يوم قال مش الله حد عادي جزي قال they try their best مش الله بتعميهم كادر دوتي the good thing is ولا بصراحة متيهم حجزون داقولهم رم ولا يمتوا يحجزوني قال teenagers يوم مش الله still كمان يكون مخوينه قل the fact that اتدخل يردهم تي مش الله تي concept نايت نخدو دلنا مقدسي تردي ومالله أنا حد دقاقي ميز نقرم حجب قدامي أب Valentine's Day أفتح معلت خبهم جزيسي إنه سرح سقع مش هسلا سرح نبر كفتة أقول بيت نتبحيتو كن دبدب إزي بوست كارد عادي مجازيت أنا حكان دي جلجيرة تناي Valentine's ناي فقري دبدبي مالتيو شو عد تحيف اللهم سنبت نجوه جزي مصر خبكو تحيف عبيله إن شاء الله to encourage them how much I love them تناتهم potential تنخدو دلنا sacrifice تقبروا دلوها نخنتو خنزي كونا قال إن شاء الله نقول عتك بتعمي يزجر مكين سرح له عبقت أمي خطري يخون بقول شو جناسي دسمو عم سميت كنا جرا كيكلني حج to remind them إن شاء الله استخا خمزي خبب بتناتهم strengths مالتيو حج كومن دا قبل كبالانس كتقبروا نعخاجن consume قبرك كاي كم إن شاء الله كم حدا individual سي ولا حد حاجز كأزي بالكا of course نيجي أبرد أجان حيلين ready تنسل زرلو إمبر it's very hard but anyways so حجي بخوم ready مسكون إلى مس حسبكو تي ندافيلو actually نعمة شو متوحن قالي خون كتبيت أني هي تجازا location قالت تبوس لازخونة كم زبل كوخا هيسترخاس لازلنا عفتنا bridal يخون عفتي ناي dress يخون قال سلا experience دلنا of course it's totally different أب أفريقيا تكاري بتناي كده من standard الحجين أبزعد how to market مستناي تعدو نايتي to compete all those things easy كونن جن خجبرو يخلي زبل توناتي core دخونا خستاي I can do it زبل موتيف كلو كالوتي مش هالو السوتة زي بالكا تدرايف تديلو لحن تقبري خدنها but you have to start from it شو تريو يخاتي مش هالو vision from now 6 months 10 I mean عمت حمش عمت كمي خو مش هالو وردي بكليو حدش بزنس كجمر قليل يكونن بتعمي في لابز عدي ميري حفتي كابك نقرك دخلنا العالم أمريكا تتخون بقى أنت ما خبلكي it's so easy business كجمر بأمريكا أبز عدقن they make it so difficult intentionally يومكم تقبروه small business قدامي population بزحيلن قال أي جنزب واحد اللي كاشفلو أبز عد بزحيلن إذا كل حجي كتاتنا علىك أخذ فلت علىك أخذ حتت علىك بزح معت نجاري دلو حجي أبز ساعات إذا أنا I'm a cleaner I'm a manager I'm the CEO I'm the president I'm the social media manager every single thing بعلي إذا قبره حجي حسابيو تي بمروح أتراي consumes قبره كان جار مالتي and then on top of that كأني زي project ناي by the way Lucy TV لكم download بمقبار كا تحابروني أخم هناتو I'm the shareholder application كاف create جرنا لنا بتعمل بجنزب يخون بتعمل بزوحي consume جرنا ميري حفتي to make it very quality standard حلو ناي نتفليكس عين الدوا دادر in the future خلنا الناس لازد لنا بتعمينا بزوح واقع خفيلنا له مالتي كابا يجمك بتعمل بزوح كاب جنزب بزوح نجار حجي of course حجي مور أم حرنيا إيدولو نتوم أم حرنيا مور كتقلو تداليو تبو عقات عميتاتيو جن تقرنيا بزح كله يتعري زلوا بعمي مالتي ناي تقرنيا more content موفيتات كله بزح كله so Lucy TV لكم application download بمقبار كا كتحجوا زن تخليهم نعي مالتي that's one of my businesses
and then is in bridal store كأخفيت له so جنا سلست ورحي ربع ورحي مالتي حجي سلست ورحي so يجمر يدلله بزح أبتي first stage ناي business يدلله جن التفيجن clear دخوان الرئيس لازلنا جن السياق يدنا له حجي أبتخبيت جزء يدلله جن I know what I'm doing السو حجي حدا خا business كعد حق زكا clearly ندحرت I can do it double and then I to knowing what you're doing كات مفلات مالتي to plan مقبار envision مقبار زخلو strategy خطوط لك أسوتات حجي نعي حق زين له and then الثالثة كات أقربيت السو أقعد أمزعته والنيو ناتو نايت أقرب ما لأن of course كن more now كم زمرعة ستايل مقبار قال إمبر أبقى إنه قال خم الله سيلس حسب ما ينبرنا أنت بيعنس جن ما حزايا so take over to this place hand of it إن شاء الله كمان next month تبهلس حفتات move تقبرني را you know what take it now I changed my ticket I'm moving على قليلات إنه مالتي so it was like in a 10 days decision in يرو مالتي but at the location تقلها عن عقا plans لزلني حج كم physically invest تقبرون in the future كم يكون أنك قبره بزح مش هلو قالو اتي بلان دوت أخو نجارات هلو حج جن physically mentally بكل نجار كوست قبرني مالتي دلو حج كل جنا تحدث لستدارة بحيل أملاح كن حنتي نات كفتناتي دفتو potential ويدماك كمزي مش هلو نات كاتبو نجار دفتو ويني مش quality ويدما strengths تبلو getting it together كمزي نجارات you wouldn't see it مش هلو I just don't know problem solving اتش زحلفكو قدنا نهيوت كون خلي كابني شيء ما يبزح سلا زحلفكي مثلني I'm collected like مش هلو ولا بزي chaos ندخونه خلو you wouldn't see me مش هلو of course sometimes بتشغيل كاتن ترجلت خلي خاجن overall جن I'm very collected مش هلو حجب بتعمي إخاتي thought ناتيك أي حلوة إيه negative كما تخلو كمزي بقى reject مقبار قال السخات هلا ما ميدي على ما ميدي أنا نفسي مش هلو ناب أملاخ متأمات وينافت كمز كل جزء زبلا مالتي بتعمي تتأمن حواتي تزجود لك هذي كونس تستجبر الكاميرا زي بتعمي تحق زنناي زجود لك أنا جر شم ناي لوسي تي في دي سلام لوسي تي في let me write it down لوسي تي في لكم it application download كبروه and support me now everything is free you can access it even in the future of course زجزاء موفي تتحدش كله خلوني دكاري or بأد كأجركم كاتري وخمنا يوتيوب كاخلي مالتي but even downloading it will support me and then بزح كا honestly speaking بتعمل بزح واقع خفيلة اللي even personally مالتي my partners كمان كمو بتعمل بزح واقع تخفله I'm pretty sure كأني ما اسمه community ناسي entertain إن داقبرس نتصبو نجار نمعلاد وعلب محجاز يخون بentertainment بخلص كخون تسفال لنا مالتي but yeah زي مثل I guess Mary has كيا خلنا مو كعلى حتى كبلكي دستا بيوتي قرم ترئيت لملم قربت وزلوو مرأيو زبهك بتحستو تفتراوي وتسيتو بحرياو ملكع كاب دستا بيوتي وترو مراخ قربت نمونان ندستا بيوتي توكسو بخيلاتات زتمسكرلو فريات دستا بيوتي مقبن قربت حديث ترئيت دستا بيوتي كافرتات زسرح سكين كير وزهيبو فسأغان أسراتون زتفق فريات أفوكادو فيس ماسك ميتشوتي فتر فلوينات يبولح نقربت أورا فتار تقلي أويل ليتري نوهيوتات قلس الزحدس جولدن سروم مس فريات عراء محتصاب قطن تقمو نخلو فتراو تصباق زحلو فريات دستا بيوتن دقلو فتنو عقبو ما حبرو أما العالم بأونلاين نمعدك www.destabeauty.com توكسو أب أوغندا كينيان إثيوبيان بوكيلاتنا أب عد إنجليز بأكال كتعدقو تخلو نزيادة حبريتا ببادو بادو 44 74 55 بادو بادو 26 بقطة مسمر ويبواساب كترخبونا تخلو دستا بيوتي thank you so much بدعمي guys كم زاز بلوتكم حجي ندات حزنا خنكينا لوسي تي في اب ستور لكم اب كل ستورات مالتي داونلود قبروا رأيوا تخطاتلو مور نايت كرنا كونتنتون كتعنو تدلي سباتون قدم حجي كتزارب سميع على خيردي دايركت الكونتاكت قبروا تخليهم تزاراربوا ناي بزي حوان دي سرحات guys نايتاني ميك اب اكاديمي رسعت الله
نعم أوله لا يبمو معسي ختم هرزلخي مزجوا خمي يمثل مو نجرنا وأنا كنت على حتى لني بس قات أمزجن إذا تعذبتنا دما نايحتو جزية فتقر الناس لزبولون خا أب مودة أتخاني اتخاتلتنا حتو خد حتواني ورد عدلك بكمي بس قات أمزجن جايز بفلي أب يوتيوب كونكم تكاتلونا زلخم ناي دستا تي في 10 عامة anniversary يو شير جبورو and subscribe جبور مخنياتو أنا subscribe قلب بزح تقدي سيفلت إني حجة خري أخلو خجن ناي بحكي بزح كم زي مبالي حسينا إن أنا زي channelنا please subscribe جبورو لا درجة 5-4 نايتم تخاتل تناس subscribe كي جبركم يخم تريو سلازي جنزواي كفولوني subscribe جبورو كم بعلي يوردز مثلا رول موديلات نحبرة تسبنا نفعت أديتات جيجان زخون حواتنا أوداتونكم حواتنا حزالكم كم تقولهم نعخم من صدركم من سبيتكم بون كشكش نابلكم quality صدر بيتاوي كبرتنا إيرترا صدر بيت زحال لوا تصبق مدب إنا نمسألكم زلنا كم زنا يوردا مالت سلازي سبسكرايب جبرو يوردي تاني أكادام نجرنا مو أقداسي حتولاتني I'm sure قبل بخل لنزن زكاة تلا خدلوا هذاك أنستيخاء الله زحتو زيا نبأ خير يعني واتي emotional جبران اللو أخي بك ترى لو ما أنت زجيو زخل ميك أب زجيو زخل ميك أب ورر قبل قال ترى إدي كده بخاي تبكيني ناي ميك أب مالتيو أنا بتعمي ممهار زفتو عبرسيو خا كم تفلتو ما of course كل زي خمس بلو مالتيو إتينا دك أنستيو نحواتنا empower مقبار مبرتع السنة وشت أي درايفز لزخونة حجي أبتي passion دلوا هو لكزي interview قبلني ميري حفتي ننبسن كمهارايلن just for نعاتن كخلا one-on-one class يوستين and that's very كمزي intimate خان على المجالة تبو عند مهارة اتي نايسة لستوار حكورس كن أنا كمزي تجديسة مش عارلو بقى مالتي كوينة invested كوينة إذا مهرو حجي حتى interview جرا صيل ويست خيكون جنزبني هون تايمن نايب لبن ميك اب ارتست كخونا زدالي عدين امبر نجنزبي لس إلى أي مزجبني سب يحتني مجمرة مناتوس كتسر حلو سلة دالي عدي خن الزلو ماسي ميك اب ارتست كتكون كلها it's just make up ملكايت رايكونا ده has بقى too many things that you need to know مس قربت مستعنا مس عيني مس أفبتها حاجة سلزخونة so many detail على professionalism تبويكا as a professional makeup artist كسرح تخون كمان لعلو كله خا مس سبات خات سرح ناي سباتي energy affected قبل كات خوين وكم زي بقى extrovert تدي كوين كا it's hard job مس سبت رايت سرح يكون كان in close proximity خات سرح قد عند حاس كان ده تتناخف كعبزي تنفاس نايسر so it's not easy job قليل سرح يكونن حمات أواي سبي قات أمك majority of the time كأبني مرعى industry سرح كلها خا أو أصل زلوت جنزب as a makeup artist أم مرعى تسرح تخون كاس ترجمي بلون شو تي حدا كاف تسرحنا makeup مالتي حجي أو خا very stressful environment يسأل على بزلو زي مع سبي دزج كم مع دراما حتري مع نجار حجي أزخلو understand جيركا. I know I should advertise my job كنا جران كأسلا زلني إسقيلن جنزبن إنجزي إن كيت فعملتيو. إزيتات كله أنا تيري أختايز قبل كأحليف كن سلست ورحي intense course كخلا يوتناتي علامة. إسقيلن أو تمزجيبن سرح إن شاء الله تي معلتا ودقبر أنا أبكيرن أي متأن كمزي أوكي بعلن فلتا أيكون انتناتي. I have to make sure خلال الوادين سلزخونة. I'm a kind of a strict teacher, but تن قدامت تمهاري فتين وين طقيمواني خا. I heard. نيويورك ده حياة لنا by the way. هيا وات نيدنت كامت عندي personality نيدنت كالندي وي أنا استيت قبره قلب لنا حنسا. لازم لك نيرة مشكلة صح أموتها. We had a really great time. Anyways, كم وجرى إزمهر so نايس لستور course هالو and then one-on-one كالو in person تدري خنا بكالجارت أمدات هونكن of course بأونلاين كا it's very affordable amount you نبع لخن كتكلا تدري خن تعنت product تكما أنت مجمرات قبراول أنت مدخونة person ميري شكر personal دخونة course وني هبي مالتي نعخت كنا تنديت خلاون so زي هبي كال قبل حسيبة نيرة. Yeah, Mary, they were keep asking me about the justice نايفت حستا مهار كوسي بقو خد سرح الله خدي خنا زبل حتو بقو أي سرح نيدر لخو currently مخناتو naturally فلدي أنا هم زبل كوهم أبسودان كاللخو إنا بسي أردي أتني ناي business مخاني I'm not 95% جن
أبز عدم سمعت أخوجن to become a police officer it was like my dream job كابز مت كندا جميلة مالتي so مهناتو to be a role model of course لدفت وأنا I'm very spontaneous steps لازخونكو كمزي حدا نجار يفتوني ناي بوليس صراحة كا rescue and then I'm very خمزي courage ناتي كمزي exaggerate كمثل I'm very courageous سبي ميري حفتي كميتي لكني أبز حج جروا بتنا بزحت كم سينجل مام دوغلا like سفر على عينات اللوا باكستاني حبشة أورومو قال خمتات anything دحر كوينو نعين زمت يعني ورقة سخانة paper or anything مش لا قبلت نيرو ذكرنا حدا جزيم سمح زيكو تطويل نابزس وينتر نيروس we had wine قلنا دعلن ينا ندخلت يعني را كريسماس season نيرو شو تخيل نيراس ترى حق ريد الله بجزا كفان ويلس تطويل مع تطعمتي مالتي دحر بخات سميع حاجة حنت لا كافتين قربا بتيس ودا لشجرة مالتي بوليس تتصور ويقلا كم يشجراني يرودا نعيد رأي سمعني شو تبخات سايكونات actually حنت خالد ألم أفريقيا سبايا هاري موا قلا راح نبصدق وتي وقال it was كال دراما يعني رجل تبخات ناتا ترى مثيلني literally winter كويس عدا برد دلو ترى حقري وتي ترى حقري قوي كم شو قلت قالوا of course أبتي صراحة علمكم اسمه خاطر safety قدم priority نات كم خانوس لازم هروها امبر I'm like that person مش نسب نخد حنسي فرحز ولا شو قلت اندار أخو خاطو خلي that kind of courage علني هجي then I can fit to that category مالتي on top of that then after هنا community فينا نحبرة السبكة كمو zero سلازلو after ناي police يكون after ناي فتح يكون سلازير أخو at least كابز متى مالتي هجي هلو هون I don't know so far I don't know not no one هجي بخموك بالدليل مالتي so easy standard you have to have high school diploma and then permanent resident or citizen تكون لك I could have قل تمرت دلي أنا ناتو بزعبا Canadian history قال I فلتني so I went to school and then تماهيرة قال لها which I'm so grateful بتعمي ممهاري دي حقو سند بزوح نقل تدمرت كورسات كا نعي ولان فاميلي يخون حبرة السبيب تعمس لازم تأمني so تماهيرة أب تسرح أبو مسبت أحكو قل yes بيتانا thank you معري I was pursuing it. حجة كمان contact كان قبركي مارش قالي لو من اللوس لزد اليوم بتتقرني على الزارة وافتناتهم team. But then when I see it now 4 يتسقع اللوخو قال ملا and then تقدشني دش أنا 12 hours shift work يخلي تنقطني حتسرح. I help with them volunteer قبري ترجم قال ملا. Of course ترجم بسرح كم سرح يسرح مس Catholic immigration دبهالو لهم so أمي يسرح as a freelancer. مس كالجري بوليس كاي انت فولنتير قبري عمنا يوث قال مالتيو after سرح جن كندينا مخنياتو مور انا بيزنس يخدم معزخل السي خاتناتي توهبو in the future كاخن رينا I don't know Thank you Ordi سلازي نافتا ناي حقي وناي تمهارتا ناي مس ناي بوليس زلوا voluntary سرحات أو سيركما أنا جن business woman كم أصل زخونكو بفلاي كأن تقدسن بزحد دك مستحيلات لنا أبينا نمزجب مع سينا خن مزجب نك أتعال كلاسة مع سي خمي دبالاني يوردا بعبا يحزل كلمة تسأل خو follow جبارة direct لحتة اوكي بعلى اسيست خد قبره كنا مالتيو زوم ابيوت بكونكم تكاتاترنا دلهم كاي حوات نايوردا ديتيلز كرفلكم بفلاي اب كالغاري الحرار لكم كندا الحرار لكم كيدو بصحوا سبورت جبروا افتينن هنا افتزلنا كوميونيتي اي ثينك بفلاي كاب بيزنس مس بصحه ابز حبرتسبنا نويح غزي سلازي رانا بفلاي اب ارترا خلنا اب زحلف 30 عمس ببزنس قال هوش تعدي بزح كوانا تشف سباي رانا حج ابدا قمس وص انا نفعت سب بزنس كنري خلاناس اكندي هنطيلنا قريبنا نطقملهم سي كمزي حد غزي قال نغرات رندي خبلو يدلني نعوس لقبيرنا ببوزيتيف بمتحببار حبرتسبنا خنحنق سلازلنا كنت رديكم على افتح حبرتسب سلازلكم سلازي كيدو بصحوا سابورت غبروا لك خمزم ايهود نخون اب بزنس كمتصخلو يحوات كم زما يهود أنا نتحجاجز نعبة بحنساء مالتي أوكي سلازي مسيور ده زل النعلالك أتسأل يحطهم كتقرب يخم يحوات كأنه مود أنا مالتي سجار يا ميريت ولا نلاكوين يس سلازي يحوات بستخ علامات أن مالتي سابورت نجابر سبسكرايب جبرو لوسي أب تي في خاني داونلود جبرو كاب ستور أبليكيشن مالتي أتا خبدك تقطع أنا حتى حتى كبد كتبت إلى يوردي معري قلنا بوز حدك أن استيوم مهار خونا الناس زخيل أبزنا إحنا حبرة سبسي حدا جزي أبو زفلت أسينجل مازر مسال لندو
ምክንያቱስ እቲ በዓል ቤትካ ወይ ብሞት ይፍለየካ ወይ ከምስ ብለ ደልኺ ብሂወቶም ከለዉ ዝሞቱ እውን ብዙሓት እዮም ብዛዕባ ደቆም ዘይሓቱ ኣብ ሓዳር ኮይነን ከዓ ማዕ ሲንግል ማዘራት እየን ዘለዋ ዮርዲ ካብ ሰብ ከይትሰምዕዮ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ክዛረባ ከለዋ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ንሰምዕ ኢና ንርኢ ኢና ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ንዓኺ ካሬጅ ገይሩልኪ ሶሪ እስከ ምልክት ተድልዮ ኣለዎ ከዓ ሪኣ እዚኣ ማለት እዩ it's not easy ግደፍ ዮ 4 ገለ ቆልዑ ሓደ ቆልዓ ዋላ ሒዝካን ሓንቲ መዓልቲ በይንኻ ክትውዕል ከለኻ 24/7 እዮም ሰዓታትካ ዝሕዙኻ ግዜኻ ዝሕዙኻ ደቅኻ ማለት እዩ ዮርዳስ እንታይ ዓይነት ማይንድሰት ስለ ዘለኺ ንጎ ኢዳ እሞ ከም ዝተሰኻኽዕልኪ ቀንዲ ግን ኣነ ባኺ ዝሪኦ ነገር ዮርዳ ክነግረካ ማለት እዩ ክሰምዓክ ከለኹ ኣብ ነፍሲ ክድሰራሕኪ ጓል ኣንስተይቲ ኢኺ ወላ ሕጂ ዓንተ ወይ ምክሪ ክትብና ከለኽሲ ንደቀይሲ ሓሳቦም ይሰምዖም ይህን የብሎም ካርድ ገዚአ ኤክስትራ ከይደ ብዛዕባ ናይ ፍቅሪ ይገልፀሎም እዚ ኩሉ ኣይተረዳእናን እምበር ሓደ ፊልም ይክትዕልና ፀኒሕኪ መፅሓፍ ክትነግርና ፀኒሕኪ ተረዲእኽኒ ብፍላይ ኣብ ናህና ሕብረተሰብ ባይ ዘ ወይ እዚ ሲሪየስ ወሲዳ ብዙሕ ግዜ ንሳ ማለት እዩ ኣብ ናታ ቲክቶክ ሾው ቲክቶክ ክትገብርን ካላ ክትፈልጡ ኣሕዋት ብዙሕ እንደተኸታተልያ ግን ከም ዝቐረባ ዝፈልጣ እዩ ዝመስላ ንዓ I'm gonna remind her the first video ንዓይና ዮርዳ ድሰሓበኒ ስራሕ ብጣዕሚ ተጨናኒቑ ብቲ ናይ ካልጋሪ ሕብረተሰብ ተሳኢኑሲ ኣብዚ መፅያ በቃ ኣጆኹም በርትዑ ከምዚ ክግበር ከኣል ኢኹም ክትገብር ከላ ዝረኣኸዋ ቪድዮ ሽዑ የፈልዎ ገይርያ እሳ ክትነግረኒ ዓመት 2 ዓመት ትኸውን ሜይቢ 3 ዓመት ከማን ድሕሪ ናይ ኮቪድ ሽዑ የኒ ዮርዳ ኣነ ፈሊጠያ ፈልዎ ገይርያ ኩሉ ግዜ ይርያ ሶ ክትዛረብ ከላ ምስ ኣዴታት ክትዛረብ ከላ ኣብ ነፍሳ ድሰርሐት ሰብ እያ ሶ ኣብ ነፍስኻ ምስራሕ ንሕና ብፍላይ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ቁልጥፍ ዓወት ንደሊ ወይ ዮርዳ ሕጂ ከምዚ ክትረአይ ከለኺ ሜክኣፕ ጥራይ ክንመሃር ንደሊ ወይ እንዳ መሻኢት ገይራላ ዮርዲ ሞ እንዳ መሻኢት ክንገብር ጥራይ ንደሊ ቅድሚ እዚ ኩሉ ግን ምሽ ኣብ ሓደ ሰብሲ ሳክሰስ ወይ ከዓ ናይ ዓወት ክንርኢ ከለናሲ ሰብ ኣብ ላዕሊ ኮይና ንሪኦ እምበር ኣብቲ ታሕቲ ዘሎ መሰረት ናይ ዓወት ቀዳማይ ነብስኻ ምስራሕ ነብስኻ ምፍላጥ እሞ ዮርዲ ከዓ እቲ ኩሉ ትዛረበ ፀናሕኪ ኣብ ነብስኺ ኢንቨስት ዝገበርኪ ንነብስኺ ርእሲ ክድኒንኪ ዘምሃርኪ ትሕትልኪ ቅድሚ ናብ ዝለዓሊ ምብፃሕክስ ብዙሕ ነገር ኣብ ታሕቲ ዝሰራሕ ክሰብ ምዃን ከኣነ ብቐሊሉ እየ ደንብበኪ ክትዛረብ ከለኺ ክሪአክ ከለኹ እሞኒ ደቂ ኣንስትዮና ቴሌፎን ደው ኢልሃልና ማሓዘና 2 ሰዓት ክንዛረብ ሽግር ዝበሃል የብልናን ዮርዲ ክላስ ጀሚርክ ግን 2 ሰዓት ሳምታይምስ ከፊለ እንደይመፃ ክህልዋ ከም ዝኽእል ኣነ በዓልቲ ሙሉእ ሓሳቢ ይመስለኒ ተረዲኽኒ ስለዚ ኣብ ነብስኻ ምስራሕ ሲንግል ማዘር ኮንካ ካብቲ ታቡት እሱና ኣይምልከተንን እዚ ሲንግል ማዘር ኮንካስ በቃ ተሓምቕ ትደክም ገለ ኣይምልከተንን ኢልኪ ከም ዘይናት ክሪኢኽስ ክንድተዮም ልዕሊ ኣቦን ኣደን ይኽኾን ክደልኽና ሓደ ነዚ ክስታይ ተካይድ ዘለኹ እሞ ከመይ ትርእዮ ሜይቢ 2-3 ሕቶ ክኾኑ ክእላ እንዴ ሓቓናይ ግን ተረዲእክሎ